بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ ایکس ءِ سرا وتی ویڈیو بیان شنگ کتگ، گوشتگ پاک فوج ءَ 16 مارچ ءِ شپ ءَ آپریشن غضب للحق ءِ تہا سوبمندی ءَ کابل ءُ ننگرہار ءَ فوجی تنصیبات ءِ سرا فضائی ارش کتگ، ہما کہ ناشرکاری سروکی ءَ ہوار بوتگاں۔ متحدہ عرب امارات ءَ ابوظہبی ءِ دمگ بنی یاس ءَ میزائل ءِ ملبہ کپگ ءَ چہ یک دگہ پاکستانی بیران۔ اماراتی حکام ءِ ردا اماراتی فضائی ارش ءَ بیلسٹک میزائل ارش بے سوب جوڑ کتگ۔ متحدہ عرب امارات ءَ ارش ءَ بیران بیوکیں مردمانی مجموعی کچ ہپت داں سر بیتگ۔ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ گوشتگ، ایندھن ءِ دستیابی ءِ بابت ءَ ملک ءِ پوزیشن تسلی بخشی۔ ہزانگ ءِ وزیر ءِ سروکی ءَ پیٹرولیم مصنوعات ءِ نگرانی حوالہ ءَ کابینہ کمیٹی ءِ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ بریفنگ ءَ گوشگ بوتگ، مارچ ءِ واستہ لوٹ سرجم ءَ پیلو کنگ بیتگ اَنت۔ جیکب آباد گڑھی کھیرو پولیس اسٹیشن ءِ سیمسراں جاڑا واہ ءِ نزیک پولیس ءُ ملزم ءِ نیام ءَ مقابلہ بوتگ، چرشی ءِ سرا یک ملزمے ٹپی جاور ءَ دزگیر۔ پولیس ءِ ردا آپریشن ءِ وہد ءَ دزگیر بوتگیں ملزم ءِ پجار ٹھارو بخش لانی ءِ نام ءَ چہ بیتگ، آئی ءِ دست ءَ چہ سلاہ ہم برآمد کنگ بیتگ۔ حیدرآباد ءَ لوگ ءِ تہا آس لگگ ءِ سبب ءَ سئے مردم بیران۔ ریسکیو حکام ءِ ردا حیدرآباد قاسم آباد ءِ دمگ علی پیلس ءِ نزیک لوگ ءَ آس لگتگ۔ حکام ءِ ردا آس ءَ چہ زالبول ءَ ہوار سئے مردم ستکگ۔ اسرائیل ءَ ایران ءِ بنجاہی شہر تہران ءِ سرا نوکیں مزنیں ارش کتگ۔ اسرائیلی فوج ءِ گوشگ اِنت کہ آئی ءَ تہران ءِ سرزمین ءَ مزنیں کچ ءَ ارش نوکیں لہر بندات کتگ۔ تہران ءِ بنیاتی ڈھانچہ ءَ نشانگ جوڑ کتگ۔ رسانکدر ءِ ردا ایران ءِ شہر اندرزگو ءَ مزنیں تراکے بوتگ۔ کامرانی ءِ دمگ ءَ پاسداران انقلاب ءِ باسیج فورس ءِ سینٹر نشانگ جوڑ کنگ بوتگ۔ ملک ءَ داخل بیوکیں انوگیں مغربی سسٹم ءِ زیر اثر کراچی مروچی موسم گرم ءُ مرطوب بی۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ بدھ ءُ جمعرات ءَ گرند گروکگ ءُ ہور ءِ گمان اِنت، لھتے جاہاں ژالہ باری ہم بیت کنت۔ پسنی ءِ ماکول ءِ نزیک ءَ ٹریفک ویل ءَ حق دو تحریک ءِ رہشون حفیظ کیازئی بیران ءُ حسین وڈیلہ ءُ وسیم سرمد ٹپی بوتگ اَنت۔ بنشون ءِ ردا طبی کمک ءِ واستہ نزیکی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان تیل ءِ متعین قیمت بہا کنگ ءِ یکشل ءَ نگرانی کنگ ءَ اِنت۔ مزن وزیر ءِ سروکی ءَ دیوان ءَ عالمی سطح ءِ کش ءُ چیل ءِ پیش نظر معیشت ءُ مہلوک ءِ ریلیف ءِ واستہ گامگیجانی چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ آپریشن غضب للحق ءِ تہا پاک فوج ءِ افغانستان ءَ سوبمندی فضائی ارش برجاہ اِنت۔ افغان طالبان فوجی تنصیبات سوبمندی ءِ نشانگ جوڑ کنگ بیتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ارش ءَ پاک فوج ءَ کابل ءِ دو دمگ ءِ سرا ٹیکٹیکل سپورٹ، انفراسٹرکچر ءُ ایمونیشن اسٹوریج موثر انداز ءَ تباہ کتگ اَنت۔ بلوچستان ءِ روایت ءَ عید ءِ موہ ءَ مہمانانی واستہ ہشکیں میوہ جات ءِ ہاسیں اہتمام کنگ بیت۔ اے روایت ءَ برقرار ایر کنگ ءِ واستہ عید ءِ نزیک آہگ ءَ گوں کوئٹہ ءِ ہشک میوہ جات ءِ مارکیٹ ءَ شہریانی مچی گیش بوتگ۔ جیکب آباد ءِ دمگ مولاداد پھاٹک ءِ نزیک ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ میڑ ءَ پنچ مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی مردم زوت ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ درقانونی وڑ ءَ جہمنند درملکی ءُ جرائم پیشہ عناصر ءِ ہلاپ کاروائی برجاہ اِنت۔ جتا جتائیں ضلعاں کاروائی، غیر قانونی وڑ ءَ جہمنند 15 افغان شہریاں ہوار 22 مردم دستگیر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا ہمک ٹاؤن ءَ سرچ اینڈ کومبنگ کاروائی کنگ بوتگ۔ ایران ءُ اسرائیل ءِ نیام ءَ جنگ ءَ پد ایران ءَ جاہمنند پاکستانی وطن واتری ءِ رد 16می روچے کہ برجاہ اِنت۔ ضلعی حکام ءِ ردا ایران چہ تفتان بارڈر ءِ وسیلہ ءَ مروچی ہشت مردم وطن واتر سر بیتگاں۔